History Maker Baluchi. درود و درهبات شرپندی چارو گوشدارو کا منای سا خاموش شرندو جاگا نشتگت و شدرا و سلامت باته امروز بهارم باته گمو گرتی مگین داده شرپندان گستنگی روچا ما شمارا حبسکان نے سیلا برتگت حبسکان نے ندارک شمارا پیش داشتگتا کشک بان پیر کے ایک مزنی کنڈگی ما کس نے شمارا پیش داشتگتی کنڈگی سفر کے ما چومی کنڈگا چی گوستگتے کو ندارک دمک شمارا پیش داشتگتا نو ما کس نے حبسکان سربتگی ہما واجہ گوں گدرند کریں کیا واجہ تعارف و پجارے ہچ محتاج نہیں ار کنڈ و دمگی ارچ کشوریا کے بلوچی نشتا واجہ ملا مزار صاحب ازانا آئیے کھرد پاوتی راجہ پاوتی محلوق کا تمامی دنیا پدریں واجہ مہمان نوازی بھی صلاح توسی بھی آئیے بازیں کہ علاقائی دمگی جیڑا بے ماں آہنگی شگوار کنگے ردا واجہ کھرد چو روچا پدریں واجہ گو میاد نابے بلے ملوٹک میں بلوچی زبان نامدار پٹپولکار وجہ اوتی خان بلوچ وجہ اسحاق رحیم کے گوما ہمراہ واجہ گو نیاد کرنا مرچی ماں کے اس نے واجہ ہم دستبندی کرنا کہ ہاں جستو پد جستو پرس چا واجہ ہمیں دوئے واجہ بکنا ماں ایوکا نندے گوش دارے اور پدا ماں شمارا ایدے دمگے ندارگا ہم پیش دارگے جو دا کریں اور پدا مکمی بخفادہ دم کریں سبارگے واسطہ کہ سبارگے واد پاس ہم نزدیک اور ایشا چپاد گوڑا ماں پدا ہوتی گپ ترانانی اما کے رہ دیں ہائیے پر جا داریں گوڑا بیایت گوما ہم رات بیت History Maker Baluchi. نظرہ ہمیش کے کہ چو ہما بردست وڑا آئیے فوٹو وغیرہ پورا ہما وڑا درک ہے نیپا شیشہ بردست قرار کو شک بیتا دا میں پیرنن دورا یعنی سک دے رہے اسی تاریخ آج کو منن یاد نبی من واجہ جو سکوت کے گراناز شی پائی اچھیا گوشا دانے نا نے ای تاریخ یہ ہما زمان کا شاہ یہ کتگا کے مانا ہے کہ شاہ یہ تاریخی شری جوڑ بھی تھا اب دا شاہ نام ایر کتا کے پلان ہے اچھو کہ آمو صاحب برے بنا کہ اچھے گرانے سوال نہ بڑے مانا سے ذہن لوٹا یعنی ظاہر ہے کہ مردمہ یعنی اسی حبرہ بھی جو سپورس کرک بھی یعنی یہ یاد بھی اچھی چیزاں کے مردوں یاد اگنیات بچت بے ملکات ہر وڑے شے پہ ہاں کسانے کا یا نام پیر تو ہر مان پیر سوال کو یا روچے باوتی لوگا نشتگا یا بی کوہنے یا بی وفات کو تہنے من جوستے حبسکانا سنگائن شیپ پجائیں با حبسکانا سنگائن شیپ پجائیں با نجتا بندہ ذکائیں نو یہ حالیں کون ہے ادا شیپ ہے یہ سنگائن شیپ ہے جب بے ملکہ یا کوہی بغیر یا ڈوکی بغیر یا کوری بغیر بے نام نہ ہے درست نام پر اللہ عالم نبا بالو بی بی جوزدہ کو کہ اسے سنگان شی پرچہ گوشا اچھا وجہ یہ شما کرے کہ ڈان نے ترادان ادا ہمار رندانی آیا گو اللہ باسگے قصہ ہیں تو جیئن دو جلبے یا اللہ سرا لوٹا ای قصہ تو چون عشق تا ہمیں قصہ تو بچہ ایک قصہ میں پیرے ہر وقت ایک ایسا عورتا کہ وقتے کہ رند کے چاہ مکنارا کا پاد کا تو ہمیں بیماری گپ تو لاتے مردوں حمودہ میری شہن پی رہے نو جیاد گو اوتی ابراتیا کہے تو ہمیں ترادارہ نندی ترادارہ کا نندی گرا واجل اللہ باسا ہما مندش سردار گوشی کہ ہو چوکا ہوش گوش بے کہ رندات کا ملکہ وہ طرح تیاریہ بکنے لے آگ ہوش گوش بے ہچے مردوں مچے کا سار پدہ بھی تگا ہاں سار پدہ بھی تگا ہاں پس گوشی بورتا شپا چرتا مردوی گوشی بورتا ابھی جاگ پادت کا دا کہ جیا چھتا خان گورا دا حکمی گپتگے یہ کیسا طویل ہے کیسا یہ اچھا یہ مالک کا ہمیں زمانہ کئی بیتا ہے سردار کئی بیتا ہے زمانہ کا کیچ ہے تقریباً چیزیں معلومات ہے اہدے والی بکران ای دورانا برحال میں چاہ حکم ہانا گرگی بھی چاہانے گپتا رضا خان نصیر خان بھی کئی دور بھی ہماری دور بھی دوام ازر تین نزدیک جاگئی ہے گشنتی رندان گھٹ
رندانی گھاٹ رندانی گھاٹ پوش درچی ہیں یہ پچیس رندانی گھاٹ پوشاں ہاں ہاں ہوشیا والله رندانی گھاٹ رندانی کپتا ہاں رندانی کپتا کجا کب تک نام اندر پیدا ہے اچھا اور ایک کر کے شکرہ یہ رہا کہ نہیں مٹ دیپ آپ دو رندانی گھاٹ آکو ہے گرانا سے پور ہے او شب سر رندانی گھاٹ ہاں یہ ایک اور رندانی کپتا ادا ہے ہاں ہاں والله یہ تاریخ ہما قدیمی مردمہ یہ کتگا بنا مارانی دلچسپی لبیتا ماشانی ہیچ قسمہ آنی جو سپورٹس نکتگا تو یہ نکتگا نا اچھو کہتے ہیں مارے تاریخ ہے وہ تی پیرے نانی ما جو سپورٹس نکتگا مارا آدھا مارا خوب لبیتا وائش لبیتا مردمہ ذات لبیتا شجرہ نزدیکی ذات لبیتا مردمہ ہیچ ڈولا آہاں دلچسپی لدورتا ایسی بند بھی جند علاقہ اسپی کہان گوشان ایشیا ہاں ایشیا اسپی کہان پرچہ گوشان ایشیا نام عبارت ہو کمی برحال یار دے واجہ تو میں ابھی سے انٹری ہو گیا میں نے یارا اگر میں یاد دوا پرچہ میں خماشا بعض برا گوشتا کہ اور آدمار کا بعض ورتا پورا ایک کہان آپ ہم سک باز بھی تھا اچھا با یا کہان تحرودی یا سے معصولک معصول کو معصولک کریں جو کلم نبو نہیں حمودہ کہانا بودھا آپا یلکتا وہ مرد سوالتا حفصہ ورا ہما آپا چو تیز تک سے حفصہ ڈولا یہ تکرر دپا درد کرا یہ شیشی نام جی تو حفصی کہان یا اللہ عالم پچھب ایسا میں مانی چاہوتی ہما بالوں کو پیرے نے وہ ہچے نہ دپا گوش داشت گا کہ یہ ڈول بیتگا یہ تاریخ یہ ڈول بیتگا کہ ہمیں حفظ ہو یہ ہمیں معصوم پجگا تکرر دپا اسلام حفظ کا رہے کرا بیتا اچھا دیکھیں یہ شمع کے کلبر ایک اور ہے جی ہاں یہ کجا چھ شروع بھی تو کجا کہے دا نہنگا ریچی شیر ہم کبھی ہمارا تاریخی پشترہ کلبر بارہا لفظہ کلبر و سہ حصہ تقسیم ہے کلبر دا تنکا بغیر تنکا و چیر گازر کوریں چھوڑے تنکا میں وطے پڑا پس مدرو وطے رشد دار ہے یا حصہ مارا اسپی کہنا گو تنکا ہوئی دیں تنکا بغیر دا سیر جائے کنا آدھے میں تھگرانی مردم حلیل تگرانی پارٹی یہ گروپ مردمان ہوں واجہ عبدالرحیم چوکر ماسا حج شہزادے کا شاہ ہوں یا کہ واجہ بیر بائیان چوکر ماسا کو چیسی جہاں آدھے برو دا کل برے ڈامر بحلی تو دا سرچے بابرو سرچے باب ادا کا تو آدھے میں پر نوانوا آدھے آپ آنگر روا پدا کل بر تقریباً دا ہمیں شیخار جت کے بھی کلبر سار اور شیخ خان قرات کو یہ دیں آو آو رو بلا بلا سر جو چبودا بھی وہ دا آبری چاہدہ کون نا وہ دا یہ کوہ بیلٹ آپ ہمیں گرکان آکو ہے ہمیں گرکان آو بلا سر جوت کی شیخ خان جوت کی بھی ہمیں علاقہ کے شروع بھی زامران علاقہ ہیں زامران پتہ شروع بھی گڑا پچھے نمانو شروع بھی نمانو آدھے ہم شیخ گڑا میں زامران نے بریدہ دمگے زامران دمگ انگا آدھے ماں کپی پچھے زامران یا کسی جہل زامران یا کسی سر زامران سیاگیسی وغیرہ دربولی ہاتھوک مثلا آ چیزی آدھے ماں سر زامران ادا کہ میں واجہ میر جلالہ پہ میرنی کی یہ مردوں نے سکا یہ دی ماں جیکشن جہل زامرہ اچھا کلبر ایک اور جو مشہور ہے پرچہ ادا کہچر باز بیتا یا چون ادا مرد ادا سخت باز بیتا یہ واجہ ہمیں پیسرائی سوال مرا کتا ادا آزمان کا مالدار ہمیں چو باز دیشتا کہ تو ایک اور آگا مرزا بیتے گئے تو اگر رات چپ چارتا مالدارانی گدام ہنچوشا خوبصورت ڈولدار سجائے تکا وہ خوبصورت کو تکا ہر یکی شتا اودا اگر نائے شیلاچ ورگا شتا یا پنیر ورگا شتا اودا اگر میں خود پارٹی بیتگا یا رندانی بیتگا یا دیگر مہمان بیتگا مرد میں ہچے ڈاڈے مردوں بیتگا
که ایچ شیلاج مثلا شی چو مردات که شیلاج دیما یا دیتی دیگر روم بی پیدا گه ای مردا ای چیز نکتگا ایچ دیوی شیلاج که آبا اسی بارا پدا ہمیشہ ای سرارو کردا ایشت دیگه آورتا داتا و نی ایچ چیز کتگا آب مهمان لا دیتگا آب تاب کتگا لاو شیلاج داتگا گے کتگا نیوتی اشاری کی چیز کتگا تاکہ یہ مہمان موسم کے چیز سرارو کا کاری باردا یعنی آ وقت ابھی چمالدار بھی تھا یہ بوٹ کا اچھا یہ بہار یہ موسم بہار بہار موسم یہ کجا وعدہ بھی ہمیشہ زیادہ تر فروری شروع بھی مارچ اپریل ہاں بہار کا ہم گشانہ بہار ہاں یہ ایران کے نوروز ہیں یہ ہمیں اس زمانے میں موجود تھا جی ہو ایران نوروز غالباً مارچ شروع بھی مارچ 15 ہاں ہمیں بڑا کیسے بہار گائے بڑے چیزیں کہ مردوں بہار واریہ روا نا ہاں بہار واریہ شیر واریہ روا شیر واریہ روا مالدار روا یہ بڑا ہمیں نوروز ہے کہ بس بلوچانی بڑا بیتا مطلب ایک چیز یہاں ہمارا کٹکا ہے ایک چیز کو واجہ کس طرح چیزیں ظاہر بھی بلوچ تو کا چیچو مڑا چیچو مانگے ہے نا کہ ماں یہ سرارے چیلان چا چیز نہ کنا ہاں کہ مردوں مسام جی پتہ مسام جی مرا ہمیشہ پتہ ہوتا تھا نوکین کاری ہاں پتہ دیگر روکے لیا ہوتا وہ ہمیں وہ رہا واجہ ہے بڑا جمع شرطر تھا مہمان 4 مہمات کے بلوچ پسی کشتا بیلی تری سوارے شان نکتا آ زمانے کا پکنا پہلے دیکھ نوکی مہمانات کے شانی واسطے دیکھ نوکی پسی کشتے شانی واسطے جند مہمانی بھی دی ہاں تو یہ بلوچ انچی مڑا مانگی ہی قومی بیتا نا سمجھے یہ شیرواری وہ ابھی شیلان چواری کے زمانے بیتا کجا دیرن دمکان چھ مردوں مت کگا کتاب پر بہار کرگا دا میں وتی قوم والے میں وتی وارد بیتے گا میں وتی چوک بیتے گا ہر وقت وتی وقت زندگی ہمیں جذبہ دیتا اگر میں تو بازار مردوں ہاں پیسرا بازار چور بیتا ہے نا میں ہوں یا بارا درد کے گا بلوچیا میں کماشا گوشتا چوکا شواگا لوٹے شہرہ کے شیط گالہ کنے برنج کنے گالہ ٹائم بیتا باہر زیادہ گالہ ٹائم ہے اگر شوا گالہ کے شیط شہرہ کشار کنے یا پوشتا ہوشاپا گرا بال و کشار یا جگہ نبی وہ تی بالا زیرے ڈالنا بروے بعد رو شتگے اب دا کال بار دے با یا اس وقت باک درد کے ڈالنا بچہ بلوچیا رو گئے بلوچیا رو گئے مجھے مطلب زمانے کے گوڑا فصل چھی گتگا ہے دا ہوگا آدھے بڑے با ہر چیز کے میں وہ دی ورا کی چیزی بیتا باچہ ڈالنا نہیں آورتا میں گالہ ہوا میں دا پیدا بیتا میں باکرے ہم دا پیدا بیتا میں پیماس ہم دا پیدا بیتا پھر شاہ کیسٹا گو اچھو بار بیتا پھر ہم چبدا دارت کا برنج چبدا دارت کا بارا میں ملک کا ہم دا 20 پات برنج ہر رستا بلکہ ہچے ڈگار بیتے گا و درستی چیز ہچی کے یعنی غذائی چیزی ورا کی چیزی بیتا ورا درست چبی زمینہ داکتا روگن وہ موج بیتا روگن رنگا میں علاقہ باپی علاقہ بیتا بلے خانہ کے وقت پچھے میں علاقہ باپ کو تھا میں بارڈر آرٹک سرحدی علاقہ بیتے گا آہاں گاٹھا پہنے بیتا مالیات پہنے بیتا بلے بہار ٹیبہ کے خان ہے کاسدی یاد کا کہ خان روگن لوٹی بلخانہ زار پھیک کتگا ہوتی روگنہ نے بہر زار دیر کا خوب بیتے گا زار پھیک کتگا کوئی ٹین رہ داتا مردمان ہو زار پھیک کتگا چوکا شو کہ ہر کسا ہر کا وج بیتا کہ ہر گیشت دار دا 12 زارہ بازیر روگنے دیں مردوانی ٹینا نے روگے ہو پورا بیتے گا مردوانی کارا شار کتا آہوتی روگنا نی زار ہار رستا گا بلکہ روگن ہم کائی روگن در نیت کا بیماری نبیتا کائی روگن بیماری نبیتا مدرستا ملکی روگے استعمال کتا گو کے پسے میں ملک زیادہ پاس بیتا مال زیادہ چھی بیتا زیادہ بوز بیتا پاس بیتا میں بولتا ہوشتر بیتا بلے لاڈ موجے بیتا چوشے مگ کے چو نگور علاقہ بیتا وہ کچھ چگانی آڈونے لبیتا ایسا ہوشتر کمتر بیتا گو کم بیتا زیادہ بوزے آو بوزے میش زیادہ کم بیتا بل زیادہ تر سیاہے پاس بیتا روگن پسے بیتا آو جی دوستا مہروانا نماز وحدم بتا کو سبارے کے وحدم بتا
ما کمکیوتی گا پترانا داریں تاکہ واجاوتی نماز بوانی تو پدا ما سبارک بکنے و پدا میں درچا دیما بران بکنے گا پترانا نہیں واجہ باز جوانے دعوتی کو تگت ہمیں دوستانی کہ وجوتی خان چا مندات کگت اسحاق رحیم چا پلیریات کگت ومان مظفر اکبر دانش ودر جان و عید کے سنگت یاسین سید محمد اسماعیل چا گمازیہ سرکت کہتے ہیں واجہ گندو کا ای دیوان واجہ بعض شما گوشدار گایا گندگا مانا گوشے کی ضرورت نہیں کہ واجہ بچہ چنچو معلوم داریں گپاں جنگائیں آوتی دود ربید کے بابتا بلوچانی دود ربید کے بابتا کیا زمانے کا وسطی زمانے کا آگا جنگو جدلی بودتک چون مردم گیشو گیوار کنک بودتگا جیڑا وہی کیرو کشای اب سکرنے مندے چارے نمگا گومازی پلابادے کو شیپ استا شانی وتی جدا جدا نام استا شانی وتی جدا پشدر استا نو پمش کا ما چا واجہا شانی پشدرانی بابتا جست کنے کہ شانی نام چون بندگ بودتگا چون ہی نام اتکگا او بلوچے دو ربیدگیں چونکہ آواز کے آشریں بیجارییں باہوٹیں یہ انچی چیزیں کہ شامیں نوکیں پدریچ بلکیں بزاں ہما کے وانندگاں کتاباں وانا یا دیکھ جگہ دیستگاں تے بلے بعض کم میں نوکیں پدریچ یہ چیزاں نزانا ہمیں سر پدمی کہ میں مولو مراد ہوں ہمشہ کہ یہ بڑے کھماشانی یہ بڑے گرہ مذہبیں گرہ قدریں واجہانی داں کان سر و سو جاں آہانی پنتاں تاکہ وتی آو کے پدریچا سر بکنے بزانت کہ ای کماشاں وتی زند چون یا گوازیں تب اشانی زند میشو میں درستانی واسطہ ایک سبق کی ایک سکین ای پا زند گوازیں گئے آترا جی منی دوستہ مہروانا ما نانوارت سبارک کت واجہ نماز ہم ونتا کمو دمو دتے کتا وڑا ما پدا رویں واجہ ہے دوریں گفتارانی نیمگا چونی ای دوریں گفتار ای دیوان ای مجلس نیم ساعت آترا علاس نبا ای وڑے واجہانی گوما مردم بنندی بس گوش بداری افتگی گوزی دہروچ گوزی ای قصہ و ہی داستان اشکنگین چاہیے کماشا ای میں راج نشان چیدگاں سمبل انت کہ یک راج یا یک زبان یا قوم یا ریپرزنٹ کرنا کہ بلوچ راج تو کا چشیں شرف داریں واجہستاں کہ آئیا اہم محلو کے غم پریں وتی امسائے کے غم پریں وتی مردمانی غم پریں آنی جیڑہانی غم پریں کہ مردم چون وتی جیڑہاں بگیشینا چون تے پاک ببا چون وتی تہا برداشت بیارا بیایت گوڑ ما واجہ درنگ گفتاران نہیں مگا رہا سر واجہ ما بھی خبر اس کو تک کہ نہیں یہ نہیں کہ کورا چے سورا سیرا کو یہ جگہ آباد بیتگا نہیں زن پیسرا انگوش ہوتا ہے ترادانا بچہ مانا یاران دے واجہ بہت برا گوش کہ ما چاہت جتا چاہتا نہیں گی ڈوکا درکا ہے واجہ بہت رج محمدہ گوش میں چاہتا نہیں گی ڈوکا درکا ہے بچہ میں پیرینا ایک ایسا ہمارا نبتا کہ نہنگ شاہ شتا ہودا بچہ میں کہہ رہا ہوں نہنگ ہر وقت ہے چبدا میں دا پیرینا لی دورہ بگئے وہ پیرینا لی دورہ بگئے چیچو سال بلکہ چو ملیور سالہ پیسار بلکہ کوہنے سال قدیم دنیا دیر ہے بلکہ بھی تب یا دورے یا وقت بڑے تاکہ ماں چیزیں میں پیرے نہ گوشتا یا ڈولا بھی تب بلے موتورے آگا با اس کو کہ نہیں گی ڈوگ درد کا راتیشی آپ پیچھے کور آپ انگوات کا تو مندگا جہالا بھی تا انگوات کا یہ اترادار ہے اللہ عالم بلکہ پتہ یہ زمان کا رین ترادانا نیندہ سے رندہ مال گومتا ہے اشتے روپاس ہو ایشا آپ چکو جا ہمیں نہنگا وارتا یا نا ترادانا وقت آپ نہنگا شا وارتا مثلا مندگی چاہت بھی تا یا کہ آپ آدمانا ہورو ہمیں ماشاءاللہ ہچو وارتا ہورا کہتے ہچو اگر ترادانا میں شاہ ہوئے شاہ بگے یا بے محمد کرندہ بھی تا گمراہ تھا شاہ ہوئے واج حبیب ہیں باغ زمان اے آپ ایک کوہانی حجبہ نہ کوٹتا گا یہ کوہن دے میں اگا یہ کوہن دے میں آپ باغ زمان اگا دیگا شاہ اٹھا کی پور کا توشک آزمان کا ہاور گیشتر بیتا اور کم ترتا گا بھائی حیال تو کا پچھا بھائی حیال تو کا چل روچی باش بیتا علی با چل روچی باش مارا گندے حسن وادی بھی کیا اور کم تر گوڑا وجہ اور کے کم تر رہتا مطلب شمع حیالہ مرچی اچھی 20 سال پوشتا مچارے مرچی پر چارے موسمانی تاہوں بدلیت کا ظاہر ہے
Çok और भी आसारा ज़मीन सरतर भी मौसम हवाशर भी बाहनी है बकरे डोकारे साल के बाद गर्मा से गर्तर भी बड़े आसारा का और गेस्टर भी ज़मीन सरतर भी या कि सर्द मुल्का गेस्टर बर्फबारी भी तो सर्दी हो ज़्यादातर बात कैद मुल्क गेस्टर हो सरतर भी पचा गुआत सर्दियाँ दखारी रसीद का बड़ा आसारा और गेस्टर भी था मौसम वास्टर भी था हर वक्त था आजमाना और गेस्टर भी था तो बच्चा पेशा कहीरे दराज तो हानि कहीरे दराज कदा गंदे रोदगा पेशर जमाना आज तो और बीतेगा तो चारता कदीमी कहीरा बेचारी मर्दो दराज का बेचारी चिगेरदा बेचारी मर्दोदा का और आजमाना नहीं गेस्टर बीतेगा तो सोशल वैल्यूज आणि सर आवाज आला ते कस्टम्स और वैल्यूज आणि सर चीज वैल्यूज वहाँ चुको वाजा किंदे शीलांच के साथ यहाँ आई तो का कहेगो ना बलूची रवायता निभा रहे हो तो मतलब जंगी मामलात बीतेगा या किसी के मर्द मदीते में दुश्मनी रहोगा भला ये दरामदी मर्द में गोनी उतनी दुश्मनी न जाता अगर जनी आदमी गोनी दुश्मनी न जाता अगर ग्वांडाली गोने दोस्त से ये न जाता ये बलूची रवायत बीतेगा ना मेहमान नवाजी तो हन शीलांच से को तो मर्द सरारगे न बोलते तो ये मुताल्लिका में द्रोही चीज़ां मुताल्लिका है गप भी बिजा ना के बच्चा ये वा ज़ाहिर है कि हम बीतेगा बे वक्त बीतेगा है दे आज अगर बेल मतलब नज़दीकी मिसालें पेश दारा के सरदा मलिक बेग दहानी का इधर खाला सरा साथ वाले का मैं हवा वाजा मैं ना खुआ मदे मेरा मदे ना कुछ की ते सारे मामसने शनि पीर के मर्द में जता जवान बूढ़ा आजिया खात का आजिया हच्चो जता कदा सोता बोती कारगे कोता उता बराबरी कोता द दे विशोषता उता गे कोता इसके मर्द में गोने मेहमान गोने आजिया रंदा उती अमल कोता बेसरा मर्द वहाँ चाहता हमें हमारा हर वक्त के आजिया का कहते कि अबराही को माँ या बजना ताकि आई मर्दों पता दे बड़ी बे मथर यादें मारो बड़ी जंग दे मथर यादें माँ हाँ आइए हचे चार था ये पक्का कुतावती कार हिजबर या के जले चौक चूरी घूम बिचा ए हाँ होती जंग ना कुता हिजबर जितने की शे चौक चूरी बच्ची को ना बिल्ली रोती बंदरा भाव इज्जत एक था जितने मर्दवे अमराही गोने मर्दों फिलानिए आया हाँ दरगुजार कुता बिल्ली रो तो आज सारी भी मुहिमा के सयाओ गुशी मर्दिया जंगे कुता पेते ओ पेते दोबरात कोस्ते या मर्दे चौक ये मर्द लाड तक उठता चिमोल का दरद का उठता वहाँ ती गोस्ता का डोकाले साले याद का वो ई मर्दा हो लाड तक उठता या मर्दा रहा तो मेरी दावादार खुजा है बल्कि हमें लोग हुआ जा हमें हाँ हमें मर्द के दर्द का ये जाएंगे कुत्ता को दर्द का छुट्टा देगी जाके हमें मर्द चौक जरा बीतेगा हमें मर्द जतगा ये हो लाड देता गो मर की डोका देता लाड देता छुट्टा ये जाके नेस्ता आमा मर्दा की चौक जतगा आशा के शिकारी भी था आकुहा थारा आज का सारी काप्ता दिती लाते लोग ज़ाहरा गदाम ज़ाहरा रो हम उधर मशहूर गया हूँ आप ही चाहे गिरा चाह दौड़ नहीं चाह आप ही हो ना ये वहाँ चीनी पच गिरा हो रहा एरत का चौकोहा आज का गदाम लाभ रेट था यहाँ में मर्द को चौकोश तगा हुआ यहाँ भी मर्द लोग हैं ये मर्द तो आपका पता होता खास तक पहुँच तक से मारो मैंने 10 साल या तो माँ पे तो पंगा ये का 10 साल या तो माँ पे तो पंगा ये कब्र कौन है बलूची जने ने गुस्सा पर सारे खेत बता का सुबार के भी दे वारी के भी दे जने ना हम यक हमारे हम रखता कि मेरी दो छोके मर्दा को तो अगर तो लोग जगह दिए हड्डी के दौर मर्द चुसे बर्दाशा ज़ाहिर नहीं ना वादी ज़माने की बलूचा अच्छे सब्र भी था
अच्छे बर्दाश्त भी था मैं हनिगे जवाना ना या खबरियत चरा आसमा बराता बिड़ी वो बराता को जंग रहे ना हनिगे नौजवान अंगा बाज बाज यानी राहा साफ कराना गे कराना कशवा यानी वती यानी इत्तेफाक किया ज़्यादा करें वो आने सब हर एक की बेचारी के आधे कौम चाहिए करा 12 चाहिए करा रोटी हवा कोमानी वारा बेकने मैं पीरे ना चाहिए कुता बाप बेकने हमारो बजे बारे ये सब्र सके सारी चीज़ें सब्र मर्दो इंशाल्लाह कामयाब भी सब्र मर्दो तो का बरकत भी ये औलाद तो का बरकत भी बाज यानी सब्र सके सारी चीज़ें तो ये जो मकसद है कि हमें शर्री की मर्ची डरना दगे का हमारी तो का है जी बलूच कर बितेगा माउती पर गार माँ बार मोती गार तो मैं हमारा जोर तक शिगुड़ सबब की बितकंती वाले बलूच परचा छो बिता दगे का मत करन तो दगे बिचा माँ पास तक माहौल हमारा पास था अच्छे माहौल में मुल्क तो का पतरता कि माँ माहौल तो का हच्चों पतरती हैं कि माँ होती ज़बान बलूची यानी बिल फर्ज है मानी ने बलूची ने उर्दुआ ने बलूचियाँ आधे वाले फारसिया ने बलूचियाँ जाने ना माँ होती वता बाहर कुता माँ होती आप बलूची वह ज़बान की द्रो दौर दात का माँ नोखे पेश दौरता नोखे यानी कायदा कानून धोखे जोड़ कुताबा बहुत ही कुहाने द्रोप समझता बिहार कुतगा मैं हाल तो का मारा द्रो ये बीमारी ये मराज पैसा चर्च हेरोइन तरियाक शराब वगैरह ये बरूच कौम तो का सक्के है बेगा पीता हाकिमा कुता बल गुस्सी हाकिमा दार हाकना बल हाकिम मैं यानी हमें हाकिमा कुता बाद में नफरत न थी हाकिमा में मुल्क का एशिया इसी के पौती वती हिफालता खुद नकाए और दिगरेगा चौका वती जैसे हिफालता है सारे खुद मका और दिगरेगा नका ना अवला वती लोगा सपा का अवला वती लोगा सपा का नहीं नित्य दिगरेगा सपा कर वती लोग बेला है गंद है और दिगरे सपा न भी ना ये बेहतरीन चीज़ हमेशा माहौल है मर्द माहौल कुजा माहौला कपी हमाडोला बरहाल गुरा पस्सी मर्द दुरुस्त बदल बा तारीख़ बदल बा राहो बदल बा मैं कौमियत बदल बा इधर बदल बा गुरा पता मिसाल वजह के तई मुताबिक तो कुछ है मतलब तो हमें कुछ लोटे के 4-5 साल पीसर में सीरानी रवा दिगवाड़ बीतेगा तरीक़ाकार सांग बंदी दिगवाड़ बीतेगा मेहमान नवाजी है हम तरीके तौर देगे बीतेगा और हूँ गरग बीर गरग या होनी का जनक मतलब आई वास्ता लाती बाकायदा कानून कायदा बीता कि तो आया चे इनहराब खुद न कुता और अगर तो इनहराब कुता उड़से तो मूठ बीतेगा बलूच समाज तो का बच्चे ये वाला हांडी शवा बल्कि शवा चीज़ें ये पचा या पच ना हाँ बल्कि पेशरी ज़बान का माउती सीरे नज़ामा गुशाना मैं को रहा क्या कज़ावा क्या बोलता देशतार की बीता और आज जाने बोती देशतार देमा हिब्बा न करता अगर पैदा बीता आगोरा ये बारहवें पोस्टर बारह बच्चे उसे अभी गदले फेस का बोलते को बारहवें पोस्टर से टाप पिता दा कभी देशतार दर्द का उसता देवा न करता बच्चा टिलपुरी गप जना या जागा आने के कानून आठ वाला बहगा पीसरी है ना नहा थे चुने मर्दे ना हिजबा उती जनियन नाम लगे जनियन उती मर्दे नाम लगे लगता हिजबा गोश्ती पेलानी पेट हाँ हिजबा अच्छा इसी तो को मैं वजाहत है ना पेलानी पेट को पाखरा गोश्ती की हाँ इट मीन नो सेड बिजनेस हाँ यानी पेलानी पेट वो पाखरा गोश्ती की ना हिस्ट्री मेकर बलूची जी दोस्ता मेहरबाना इशत में मर्ची दीवान गो वजह माँ जाने के मैं बाज़ें जुस्तानी पसो पशकब तगा कि मैं करो वाहद बाज खम्मत और मारा वाजह हम दिल नबुक कि माँ ये गीशें गप्पे फरमाएँ चूँकि ये उम्र तक खाज़ें
اور یہ عمرہ کہ اس نے آیا ریسٹ ہے آرام ہے ضرورت ہے بھلے واجہ مہربانی کہ آیا ماں کے ارج جستے کو تو آج ہمارا آئیے پوشدر ڈیٹیل آگو تفصیلہ گوشان کو منو ما واتر بودتا کہ پدا وتی نیمگا رو گئے مزامتی منزل نیمگا دیم پا گومازی تمپا اور انچو پدا ہمی کنڈگنگ واضحینا نے پدا مشورہ پیشدارک لوٹت کہ تاکہ اما مہروانا کہ ہی راہ ندیستا اور نیت کگا آ پدا بگن دائیں راہا اور آئی سفرہ بزانن تو ادھے زیدہ بزانن تو ادھے موسمہ بزانن پمیش کا یہ راہا ما شمارا پدا پیشدارگا ہاں کہ تاکہ شمیں نالجہ بھی کہ یہ راہ چھوڑی راہ کسی سرگرگ لوٹی واجہ کہ راہ میں کہ راہ چونہ ہاں یہ راہ ہمو کروچ مردم سفر کنا روان کا بلے باز تکلیف گوما بلے ماں یہ تکلیف نمارت پرچک کہ واجہ بلو مزار صاحب ہے اما کے دورین دان کے تا اما دورین گفتار تا ای مردمہ تا کرنو سارو زمانگا یاتبا ای یک شر سوسائٹی ہے شر شاگردی ہے جوڑ بو اگے واسطہ ایک جوانی سکینہ اگر کسی شانی مانا ہو مطلبہ بزام واجہ ہمو گالرد ہمو قصہ ہمو گپ آئیے پوچھتا ایک معنی ہے استد ماں ہمیں معنی وتی حیالانی گرنچ تہا پیت کر تو پدا واتر وتی میتگا رو گائیں وہ ہمیں امیتا وہ دعا کریں کہ آؤ کے وحدہ ما پدا گوں واجہ امنیات بے ہو واجہ ادا سلامت بے کا بہتی چاگر دے واسطہ شرپتہ دیکھے ایک دزبندی گوشما کریں کہ اگر شما میں چینل دنگتا سبسکرائب نہ کتا تا ایشیا علمہ سبسکرائب بکنے او وتی دیکھے سنگتان دوستان کوشا شیئر بکنے وہ ایپ ایم پرازشتیں گپ پترانا علمیت دیکھے مردمہ سر بکنے تاکہ آہم چری گپن سے فائدہ چست بکنا تاؤ کی مراگشیا وتی کستر سا خاموشا موکل بھی دیت باقی آون دے میار باوٹک